الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وعن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم أحسن الناس وأشجع الناس وأجود الناس. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. منی عزت داریں، شرف داریں آپسر، بنڈے کلات ءِ میتگ ءُ بازار ءِ مسلمانیں برات ءُ واجہاں، اے مبارکیں شپ سئے شنبے ءِ شپے، تاریخ 25 اکتوبر 2021 ایں کہ ما ءُ شما آپسر بنڈے کلات ءِ مسجد، جامع مسجد اسفندیار ءَ مئے محترم، مکرم، قابل صدر احترام جناب واجہ جاوید احمد صاحب اور جاوید احمد صاحب ءِ لوگ ءِ مردمانی قرآن ءُ حدیث ءِ برجاہ داشتگیں مبارکیں محفل ءُ دیوان ءِ توکا شامل انت۔ واجہ جاوید احمد ءَ ثواب ءِ نیت ءَ مشکل ءُ تکلیفے کہ اتکا اللہ ءَ آسانی فرمائینتا، ہمے نیت ءَ اے مبارکیں دیوان برجاہ داشتا۔ اللہ ءِ کرا دعا ایں کہ رب ذوالجلال واجہ زی فیملی اور مئے شمئے درستینانی ہر وقتا حفاظت بفرمائیت۔ منی محترمیں دوستاں، اے ماہ مبارک اسلامی کہ روگا ایں، اے ربیع الاول ءِ ماہ ایں۔ ربیع الاول ءِ ماہ ہما بابرکتیں ماہ ایں کہ اے ماہ ءِ توکا مئے شمئے دردانگیں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداک بیگ بوتا اور واجہارا ہمے ماہ نبوت و پیغمبری بھی ہم رستا اور واجہار ہمے ماہ ہجرت کتا، مکہ یلہ داتا، مدینہ شتا اور اللہ نبی وفاتی بھی ہم ہمے ماہ بوتا۔ ربیع الاول ماہ مئے شمئے نبی گوما یک سنت و سیرت عنوان و موضوع جلسہ قائم باں۔ تو ماہانی توکا ربیع الاول ماہ اللہ عزت ای داتا اور روچانی توکا دوشنبے روچا اللہ مزنی عزت ای داتا کہ دوشنبے روچا اللہ نبی پیداک بوتا، دوشنبے روچا واجہا را پیغمبری رستا اور دوشنبے روچا اللہ نبی پہ ہجرت واسطہ مکہ درتکا، دو ہفتگا چی بعد مدینہ رستا دوشنبے روچا اور پدا اللہ نبی وفاتی بھی ہم دوشنبے روچا بوتا۔ مسلم شریف حدیثے، یک مردے اللہ نبی ءَ را جست کن، اے اللہ نبی، دوشنبے روچا روچگے دارگے بارا تو چی گوشے؟ ثوابے؟ اللہ نبی ءَ فرمائیں، اے مردکار، دوشنبے روچ ہما بابرکتیں مبارکیں روچے کہ اے روچا منی نبی پیداک بھی ہم بوتگو اور ہمے روچا اللہ منا وتی نبی و رسول بھی ہم بنائیں۔ ماہانی توکا ربیع الاول ماہ اور روچانی توکا دوشنبے روچ اللہ واجہ گوما بالکل باز قریب و نزدیک کتگ۔ مئے شمئے نبی کہ اللہ رب العالمین ءَ دنیا ءَ دیم دات، ہما وقت و زمانہ ءَ کہ انسان گمراہ اتاں، اللہ ءَ چہ دور اتاں، اللہ یلہ داتگا، گڑا اللہ رب العالمین ءَ لوٹے کہ انسان چو بزگاں اور بالکل جہنم ءِ کنارہ و لمبا اوشتاتگاں، بمراں فوراً جہنم ءِ توکا کپاں، اشانا بچینوکی بہ بی، جہنما چہ داروکی بہ بی۔ گڑا اللہ رب العالمین ءَ پیسرا فرمائیں کہ سعودی عرب ءِ شہر و میتگ ءِ تہا، مکہ مکرمہ ءِ میتگ و بازارا، عبداللہ و آمنہ ءِ لوگا من وتی آخری دردانگیں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را پیداک بکنیں۔ مئے شمئے نبی دنیا ءَ آت، واجہ پیدائش بھی ہم عجیب و غریبیں گپاں کہ واجہ جندے مات بی بی آمنہ آ گپاں وت جنگائیں کہ واجہ پیداک بوتا من چی دیستا۔ آ گپ بلکہ شمئے دیما گوستگاں۔ من وتی گپاں را کم و دیما بری۔ بخاری شریف حدیثے، بخاری شریف حدیثے، روایت کنوک سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ۔ انس بن مالک واجہ ہما صحابی ایں، وقتی کہ اللہ نبی ءَ مکہ یلہ دات مدینہ ءَ آت، تو انس کسانیں، 10 سال چکی۔ انس ءِ مات ام سلیم ءِ پتا وفات کتا۔ کسانیں چکی، مدینہ ءِ ہر مرد آدم و جنی آدم ءِ دل ءِ تمنا ہمیشہ کہ ما واجہ خدمتا بکناں، ما واجہ خدمتا بکناں۔ مدینہ آہگا چی بعد ام سلیم وتی ہما کسان سالیں چک حضرت انس ءَ را دستاگی کہ کاری اللہ نبی کرا، فرمانی، اے اللہ نبی، ای انس ءَ را من ماتا اے واسطہ نہ رودیتا کہ منی لوگا بہ بی، مات خدمتا بکا۔ اے اللہ نبی، من تئی واسطہ رودیتا، 10 سال منی چکے عمرے، اشرا من تئی حوالہ کنگا ہوں کہ اے تئی خدمتا بکن، اشرا قبول بکن۔ حضرت انس فرمانی، اے ٹیما کہ مات منا اللہ نبی خدمت واسطہ دا، منی عمر 10 سالا۔ اور اللہ نبی مدینہ 10 سال گوازے، اور اے دہیں سالا ما اللہ نبی لوگا واجہ خدمت کو، ما واجہ لوگا واجہ چکے حسابا کو، چکے حسابا کو۔ خادم چک بی، لوگا رواکا چکے حسابا۔ کدی کدی مات، ما چکے حالے کنگا کہ باریں من چک واجہ خدمتا کنگا یا کہ نہ۔ بلے حضرت انس فرمانی، اے دنیا والا، ما 10 سال تک اللہ نبی خدمت کو، بلے ما انچیں مہربانی، شریں، نرمی، با اخلاق و با ادبی واجہ کرا اتوں کہ ما کسان سالیں چک اتوں۔ ما غلطی ہم باز کو، بلے قربان اللہ نبی، اللہ نبی اے دہیں سال توکا کدی بھی منی سرا زہر بھی ہم نہ دے۔ یک کارے کہ کنگیا من نہ کو، واجہ کو انس پرچا نہ کتا۔ اور آ کار کہ نہ کنگیا من کتگا، واجہ من اے نہ کو تو پرچا کتا۔ اے وڑیں مہربانی واجہ کرا بوتگ۔ گڑا ما ہمے گپ آتو بخاری شریف کے حدیث ہے، اے حدیث راوی روایت کنوک واجہ ہمے خادم۔ واجہ لہتی صحابہ ہستاں کہ واجہ حدیث آہاں سک باز بیان کتگا، آن کہ انس بن مالک۔ حضرت ابو ہریرہ ون نمبر ہے۔ حضرت ابو ہریرہ ہما صحابی کہ واجہ تمامی صحابان چی گیشتر حدیث واجہ چی بیان کنو، حضرت ابو ہریرہ۔ حالانکہ سک باز لیٹ اتک اسلامی توکا۔ ما ہجرت ہفتمی سالا، صرف تنا 3 سال، ما 8، 9، 10، 3 سالا واجہ صحبتا نشتا، بلے ہما صحابی کہ واجہ 13 سال مکہ ہمراہ بوتگاں، 10 سال مدینہ ہمراہ بوتگاں، آ صحابیاں چی انچو حدیث ثابت نی، انچو حدیث آہاں یاد کت نہ کتا، امتا سر نہ کتا، بلے ہمے 3 سال توکا حضرت ابو ہریرہ واجہ چی ہمینچو حدیث روایت کتا کہ حدیث بیان کے توکا صحابہ توکا اول نمبر۔ یکیا پہ جست کت ابو ہریرہ کہ تو انچو حدیث بیان کنے، اشی وجہ چی؟ اشی وجہ چی؟ حضرت ابو ہریرہ فرمائے کہ من نوں قبیلہ دوسا، قبیلہ دوسا چی آئیے تعلقی حضرت ابو ہریرہ۔ مرچی بخاری شریف ما طالبہ وائنگا تو عمرو، طفیل بن عمرو دوسی، لہتی مردمانی گوما اللہ نبی کرا کے مسلماناں، واجہ کرا کاہاں، دین سکاں۔ اور ای فرمانا، اے اللہ نبی، مے قبیلہ دوس، ما لہتی مردماں مسلماناں ایمان آرتا، بلے مے باقی قبیلہ اسلام قبول کنگے واسطہ تیار نہیں، تئی انکار کنا، تئی نافرمانی کنا۔ اے اللہ نبی، تو آہانی واسطہ بددعا دے۔ آنی واسطہ بددعا دے۔ وقتی کہ ہمے قبیلہ مردماں وتی قبیلہ جندے مردمانی واسطہ واجہ کرا بددعا ہے درخواست کو، بلے ہما راوی فرمائے، قربان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شی اللہ نبی دست مبارک نہ چست کو، فرمائے کہ اللہم اہد دوسا، اے اللہ، قبیلہ دوسا را ہدایت بدے، قبیلہ دوسا را ہدایت بدے اور آہاں مسلمان بکن، من محمد رسول اللہ کرا بیا سر بکن۔ یہ واجہ مہربانی ہے۔ گوشی، واجہ دعا اللہ قبول فرمائے اور مے تمامی قبیلہ الحمدللہ مسلمان ہم بو اور پدا ایمان آرگا چی بعد اللہ نبی خدمتا حاضر بوتا۔ ہمے قبیلہ وارد کا حضرت ابو ہریرہ بھی بولگو قبیلہ دوسا تعلق داری۔ گوشی، من درآمدی اتوں، دورا چہ اتکگ اتوں، بزاں واجہ مدرسہ طالب اتوں ما، انچو کہ مسافر طالب کاہاں، لوگ دوراں، خرچ درچ ما مدرسہ والانی سرائیں، واجہ بھی، واجہ ادا کہ قبر مبارک بی بی عائشہ لوگے، بالکل پشتا کسی اگا شتا، ما روضہ مبارک پشتی نیمگا، اے سیڑا باقاعدہ انو تک تلوگی ہستی برزگی جاگے بستا، اے اصحاب صفہ واجہ ہما طالبانی جاگہ بوتا، رہائش کتا کہ آ ڈنڈا چہ اتکگاں ہمدا بوتا۔ کس آنی نہ بوتا۔ آہاں دین سکتا، دین سکتا۔ نو بعض مردم شو جا اے مدرسہ رندا بنتگا، نا، اے مدرسہ اللہ نبی زمانہ بنتگا۔ حضرت ابو ہریرہ بھی ہم واجہ طالبانی توکا یک طالبی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ منا دگہ ہچ کار نیستا، ما ہر وقت اللہ نبی دیوانا نشتگ اتوں۔ شی یک رندے ما اللہ نبی کرا وتی حافظہ وتی ذہن شکایت کو۔ واجہ من ترا چہ بازیں حدیث اشکئی، واجہا آئی علم داتگا، ذہانت داتگا۔ مانی گپاتا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اللہ نبی شانا بخاری شریف کے حدیث توکا اے وڑ بیان فرمائینگا۔ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائے، اے دنیا والا، من شمارا محمد رسول اللہ صفتاں خوبیاں شمے دیما بیان کئیں۔ سے خوبی و سے صفت حضرت انس بن مالک واجہ بیان کو، فرمائیتے، کان النبی صلی اللہ علیہ وسلم احسن الناس و اشجع الناس و اجود الناس۔ فرمائیتے، اے دنیا والا، اللہ نبی، اللہ نبی دنیا تمامی انساناں چہ زیادہ حسین بوتا۔ اللہ نبی دنیا تمامی انساناں چہ زیادہ خوبصورت و جلوہ ناک تر بوتا۔ اے واجہ حسن و جمال ہے۔ واجہ اے دنیا تمامی مردماں چہ زیادہ جلوہ ناک تر بوتا۔ اے واجہ حسن و جمال ہے۔ مرچی ما یکے گوما محبت کناں، ما محبت کناں، حسن و جمال بھی ہم چار۔ اللہ رب العالمین فرمانگائیں، اے انسان، منی نبی گوما محبت بکنے۔ اگر شما یکے را دوست دارے حسن و جمال خاطرا، گڑا منی اللہ رب العالمین وتی نبی را حسن و جمال بھی ہم داتا، ہنچی حسن و جمال داتا کہ دنیا ء ہچ انسان ای وڑ حسین و جمیل نہ، ای وڑ محمد رسول اللہ حسین و جمیل۔ احسن الناس، احسن الناس۔ درستیں مردم چہ زیادہ حسین بوتا، خوبصورت بوتا۔ اللہ نبی صحابی ربیعہ بنت معوذ یکی اشارا جستا، اے ربیعہ بنت معوذ، تو اللہ نبی صفت بیان بکا، اللہ نبی صفت بیان بکا۔ اے صحابی مشکاة شریف حدیثی گوشگا لگی، لو رأیتہ رأیت الشمس طالعۃ۔ ہائے مردماں، ہائے مردماں، اگر شما دردانگی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را بدستینے، واجہ چہرہ مبارک را بدستینے، گڑا شما ہمے محسوس کو، ہمے محسوس کو کہ روچ واجہ چہرہ مبارک سرا چی طلوع بوگائیں۔ روچ واجہ چہرہ سرا چہ در آگاہیں۔ وقتی کہ سہب بیتے، روچ ٹک جنتے، روچ ٹک کنتے، تو اے ٹیما روچ کہ ہمودا در آگاہیں، آ جاگہ چہ وڑا حسین و جمیل و خوبصورتے۔ اگر شما محمد رسول اللہ را شمے چم بکپتی نہ بچارے کہ شما ہمے محسوس کو کہ روچ واجہ چہرہ سرا در آگاہیں۔ واجہ چہ روچا چہ زیادہ حسین تر بوتا۔ دگہ صحابی گوشی، اللہ نبی، اللہ نبی چہ ماہا چہ زیادہ حسین تر بوتا، خوبصورت تر بوتا۔ حضرت سمرہ، حضرت سمرہ بنت جندب فرمائینے، یک شپے ما اللہ نبی کرا، مشکاة شریف حدیثی، ما یک شپے اللہ نبی کرا اتکوں، ماہارا چاردئیں، ماہارا چاردئیں، آسمان دیما ماہ جلوہ ناکیں، اور ادا اللہ نبی نشتا، شی ما وتی چمانا چست کو اللہ نبی حسن و جمالا را چارے، پدا چمانا چست کو ماہ را چارے، پدا چمانا جھلا کو واجہ را چارے، پدا چمانا چست کو ماہ را چاردے چاردے ما۔ شی بار بار واجہ چارگ و ماہ چارگا، شی منی دلا ہمے فیصلہ کو، ہائے آسمانی دیمے ماہ، ہائے آسمانی دیمے ماہ، محمد رسول اللہ چہ ترا چہ زیادہ جلوہ ناک تریں۔ واجہ چہ ترا چہ زیادہ جلوہ ناک تریں۔ شی ٹیما واجہا جوستی انچی مبارکیں چادرے واجہ مان پوشتگا، ہندانی دار چادر آئی را گوشاں، مان سور و اسپیتی آئی لکیر مانا ای وڑیں چادر واجہ مان پوشتگا اور واجہ انچو جلوہ ناکا اور واجہ انچو خوبصورتا کہ من ماہ گو کہ ماہ واجہ چہ ترا چہ زیادہ حسین ترے۔ دگہ صحابی فرمانی کہ اے دنیا والا، اللہ نبی حسن و جمال، اللہ نبی چہرہ، اللہ نبی چہرہ مبارک چمکدار تلوار چی زیادہ چمکدار تر بوتا۔ چمیشا حضرت انس فرمانگائیں، اے دنیا والا، کان النبی صلی اللہ علیہ وسلم احسن الناس، اللہ نبی دنیا ءِ درستی مردماں چہ زیادہ خوبصورت تر بوتا۔ بی بی عائشہ واجہ شان بارا گو فرمائیتی، اے مردمان، شما حضرت یوسف ءِ حسن و جمال ءِ تعریف کنے کہ ملک مصر ءِ جنی آدماں وقتے کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ حسن و جمال ءَ را دی، آئی ءِ شررنگی ءَ دی، اور ہما کارچ کہ آہانی دستا پہ سوب ءِ برگ ءِ واسطہ، اور آہانی چم سک اتاں یوسف ءِ حسن و جمال ءِ نیمگا، یوسف ءِ حسن و جمال ءَ آہاں وتی نیمگا انچو متوجہ کتگا کہ آہانی ہوش شتگا، آہاں نزانت کہ ما سوب ءَ برگا یا کہ دستا برگا۔ سوب برت اور کارچ روتی آورتا دستارا، سمی دستارا برگا، بلے آہاں وتی سد و سما نیستی۔ یوسف ءِ حسن و جمالا گندگا، آہانی ہوش ہمے وڑ شتا کہ دستا برگا۔ بی بی عائشہ فرمائے، ہائے اگر اے دنیا والاہاں، اگر ملک مصر ءِ ہمے جنی آدماں، اگر من بی بی عائشہ محمد رسول اللہ را بدیستینی، گڑا آہاں وتی دستانا نہ برتگا، دست ءِ جاگہ وتی دلانا برتگا۔ ہاں، دست وتی جاگہ، وتی دلانا برتگا اور سنگ ہاتھ بچے کنگا۔ دست برگ انچو آسان مشکل نہیں، دگہ دلانا برتگا وتی۔ چمیشا یک رندی بی بی عائشہ اللہ نبی حسن و جمال گندی، واجہ تعریف ءَ ورتا فرمانے کہ لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء۔ لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء، فإن الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء۔ بی بی عائشہ فرمانی، لنا شمس، اے دنیا والا، من عائشہ را یک روچی استی، جلوہ ناکی روچی استی کہ آئی نام محمد رسول اللہ۔ واجہ را روچ گوشگانی۔ منا بھی یک روچی استی، آ روچے نام محمد رسول اللہ۔ اور آسمانا بھی ہم یک روچے استی، بلے دیما گپا گوش بدارے، من عائشہ روچ محمد رسول اللہ آسمان روچا چہ زیادہ جلوہ ناک تری، آسمان روچا چہ زیادہ جلوہ ناک تری۔ پرچا؟ فإن الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء۔ پرچا کہ آسمان روچ شپے ختم بوگا چہ بعد صبح درکے تمامی دنیا روشنا کن، روچ روچا درکے من دنیا روشنا کن، شپا روشنائی نداں، بلے من عائشہ اللہ رب العالمین انچیں روچ محمد رسول اللہ داتا کہ منی محمد روچ انچو کہ روچا روشنائی ہمے وڑ شپا بھی ہم روشنائی۔ محمد عشاء چہ بعد بھی ہم شپی بھی ہم روشنائی۔ اے عائشہ، تو اے گپا پرچا جنگے؟ تو چی دیستا واجہ حسن جمال؟ بی بی عائشہ فرمائنی، یک رندے عشاء نمازا چہ بعد واجہ مسجدا نماز وانینگا شتا، من لوگا نشتگوں، چراگے لیٹے دیما، چراگے روشنائی دیما من گدے دوچگاں، من گدے دوچگاں۔ سوچن منی دستا ایں، گوشی ہمے گدے دوچگے دورانا منی دست سوچن کپی پونا، ما آیارا شوہاز کنی، بلے تہاری وجہ چہ، روشنائی کم بوگے وجہ چہ آ سوچنا ما گندگا نہ۔ شی ہمے ٹیما ما سوچنا تلاش کنگا اوں، چراگے روشنائی کہ اے دنیا والاہاں، محمد رسول اللہ انچو کہ روچا روشنائیں، شپا بھی ہم روشنائیں۔ گڑا چمیشا حضرت انس بن مالک واجہ خوبیاں بیان کنگائیں، فرمائیتے، کان النبی صلی اللہ علیہ وسلم احسن الناس۔ اللہ ءِ نبی درسیں مردماں چہ زیادہ حسین بوتا۔ یکی۔ دومی چی گوشی؟ و اشجع الناس۔ اے دنیا والا، اللہ ءِ نبی دنیا ءِ تمامی مردماں چہ زیادہ بہادر بوتا، بہادر بوتا۔ واجہ بہادر بوتا۔ تمامی مردماں چہ زیادہ واجہ بہادر و دلیر بوتا۔ دنیا ءِ حسین ترین انسان محمد رسول اللہ، دنیا ءِ بہادر ترین انسان کے بھئی؟ محمد رسول اللہ۔ واجہ دلیر و بہادر بوتا۔ واجہ بہادری و دلیری واقعہ بخاری شریف ءَ چہ دیا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما مسلمان، مدینہ مسلمان یک شپیا عشاء چہ بعد ما واب نیت کتگا، آرام نیت کتگا، اچانک مدینہ بازارا یک بلاہیں آوازے بو، یک بلاہیں خطرناکیں، بیمناکیں، ترسناکیں، خوفناکیں بلاہیں آوازے بو۔ اے آواز وجہ چہ مدینہ سجیں مردم پاد اتکاں، وابا چہ پریشان بوتاں۔ اور ہر مردم درگا درہگا، ہر مردم لرزگا، چو مبی کہ اے شپ ءِ پاسا یک دشمنے بلکہ مئے سرا حملہ کنگا پیداکے۔ کس ءَ را اے ہمت نہ بو کہ پاد بیتی اور ڈنا در بیتی، اے حالا بگی کہ چونیں آوازے آ۔ چہ درسینا چہ ساری اللہ ءِ نبی ما ات، حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ءِ کرا۔ فرماتے، اے ابو طلحہ، وتی اسپا منا بدے، وتی گھوڑا منا بدے۔ اور آ اسپ ءِ بارا اے گپ مشہور ءَ کہ سست رفتاریں اسپے ءَ، روگا بالکل سست ءَ۔ اللہ ءِ نبی ءَ گو منا ہمے اسپا منا بدے۔ اور آ اسپ ءِ نام مندوب بیاں، مندوب ءَ اسپ ءِ نام ءَ۔ اور اللہ ءِ نبی ءِ واسطہ ہمے سرا انچیں سوار بوکی کہ بغیر زینگا اور بغیر پالانگا واجہ سواری کنگائیں، ورنہ عام مردم ءِ کار نہیں کہ بغیر زین و بغیر پالانگا ما تنا بڈ سرا بنندی اور آیارا سواری دور بدنتے۔ شی اللہ ءِ نبی ہمے گھوڑا ءِ سرا بو بغیر زین و بغیر پالانگا۔ اللہ ءِ نبی ءَ وتی تلوار ءَ زو ماں گٹا چو لوجان کو، واجہ گٹا لوجان کو۔ اللہ ءِ نبی ہمے سست رفتاریں گھوڑا ءَ را زو درت۔ اللہ ءِ نبی مدینہ ءِ بازار ءِ ڈنا روگ ءِ ارادہ کو۔ کمو دیراں چی بعد اللہ ءِ نبی ءَ تمامی مدینہ ءِ ارد و گرد ءِ علاقاناں چارے، تمامی حالاتانی جائزہ گے اور کمو دیراں چی بعد واجہ پیداکے۔ واجہ گو اے مدینہ ءِ مردماں، گپا گوش بدارے، گپا گوش بدارے کہ من تمامی حالاتانی جائزہ گے اتکو پیداکو۔ شما شپا آرام گوما وپسے، ہچ خوف و خطرہ نیستی۔ چی ہما ٹیمی کہ کس دراہگ ءِ واسطہ تیار نہیں، اللہ ءِ نبی تنے تنہا درک، ای اللہ ءِ نبی بہادری۔ تنے تنہا درک اور مدینہ چپ و چاگرد ءِ حالاتانی جائزہ گے اور ات مدینہ والانا حال دا کہ بغیر خوف و ترسا آرام بکنے، ہچ نیستی، ما شما حال گتگ و پیدا۔ پدا واجہ گڑا ای سست رفتاریں گھوڑے بارا چی گو؟ واجہ گو کہ انا وجدنا بحرا، واجہ گو ای اسپے بارا شما ہمی مشہور کتا کہ ای سست رفتاریں اسپے، بلے وقتے کہ منی محمد رسول اللہ ای اسپے سرا بوتو، منی سرا بوگے برکتا اللہ رب العالمین ای سست رفتاریں اسپارا انچو تیز کو، انچو تیز کو، واجہ گو من وقتی کہ سرا بوتو رہادگ بوتو، گویا ای تیزیں دریائے آپ وڑا تچگا لگی۔ وجدناه بحرا، ما اشارا دریائے دیست کہ اے دریائے وڑا تیزیں۔ پدا صحابی فرمائنی کہ ہمے سواری اسپے کہ واجہ سرا بو، حالات جائزہ گے ات اور واجہ گو من اشارا تیز رفتاری ءَ دیت کہ اے چو دریائے وڑا تیز ءَ، گوشی ای سست رفتاری ای گھوڑا ءِ واجہ سرا بوگا چی بعد دوبارہ مقابلہ ءَ ہچ گھوڑا ءَ ای گھوڑا ءَ را گوازینت بیگ۔ سست رفتاری ختم۔ اے اللہ نبی سرا بوگے برکت ہے۔ اے واجہ دلیری بیان ہے۔ ہمیشہ فرمائے کہ اللہ نبی دوسری انساناں چہ زیادہ بہادر بوتا، دلیر بوتا۔ صحابہ کرام حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ فرمائی، یک مردیا حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ یک جستی کو کہ اے براء بن عازب، وقتی کہ جنگ حنین بو، جنگ حنین شما مسلمان میدان یلہ دا، شما شنگ و شانگ بوتے، شما تتکے پشتا شتے۔ آئی مراد ہمیشہ کہ سجی مسلمان تتکا بلکی ہے۔ سجی مسلمان میدان یلہ دا، حالات انچو بوتا، واقعہ اے بوتگا، وقتی کہ جنگ حنین مسلمان تعداد گیشتری، کافر کمترا۔ اور شما وقتی کہ جنگ بو، جنگ بو، اللہ پاک مسلماناں فتح دا اور کافراں میدان یلہ دا تچگا لگتا۔ اور لہتی مسلمان کافرانی دنبا تا، کافر انگا دیما شتا۔ نو مسلماناں ہمیں تسلی سمجھے کہ کافر وقتی کہ تتکا، کافرانی مال و دولت کہ میدان توکا یلہ داتگا، اے نو مال غنیمت شرا گوشاں، اے مالا جمع کنگیاں۔ نو ہمیں مسلمان مجاہد صحابہ کراماں ہمیں مال غنیمت جمع کنگ شروع کتا۔ وقتی کہ کافر کمو دیما شتا، پشتا چکی جا چارے کہ مسلمان و مال غنیمت جمع کنگا مشغولاں، اور اگر ما دوبارہ بیاہاں اچانک مسلمان سرا حملہ بکناں، گڑا مسلمان پریشان باں، مسلمان آنی خیال نہ، آ پدا واپس بوتاں اور آ قبیلہانی توکا قبیلہ ہوازن بھی گون کو۔ اے زبردستی تیر اندازیں مردم اتا، تیر جا تیر خطا نہ بو، نشانگا لگے اور صحابہ بے خیالا کہ دشمن واپس پیداکا اور اے نزدیکا رستاں، اے قبیلہ والا تیر جنگا لگتا۔ صحابہ نو سرا جست کو، او حالات خراب بوتا، تیر پیداکا، تیر انچو یک یک لگتا، صحابہ حیران، دہو دہان بوتا، پریشان بوتا، صحابہ منتشر بوتا، ہر کس ماں میدان یلہ دا تچگا لگے۔ بلے حضرت براء بن عازب فرمائے، اے مردکا، تو منا جست کنگائے کہ شما صحابہ کراماں من جنگ حنینا میدان یلہ دا شنگ و شانگ بوتے تتکے، بلے گپے گوش دار، ما درسی مسلماناں میدان یلہ دا، بلے تنے تنہا محمد رسول اللہ میدان توکا اوشتاتا۔ واجہ تنے تنہا میدانا کافرانی توکا واجہ تنہا اوشتاتگا۔ اور اللہ نبی اے ٹیما بغلۃ البیضاء، اللہ نبی وتی اسپیتی خچر سراہا، واجہ وتی اسپیتی خچر سراہا، اور واجہ ای سواری و خچر لگامارا اللہ نبی کزن، اللہ نبی ناکوزت، ما ابو سفیان بن حارث بن عبدالمطلب دستاہا، واجہ سواری لگام، واجہ کزن ابو سفیان دستاہا، واجہ جن گھوڑے سراہا، صحابہ کرام شنگ و شانگ اتاں اور کافر تیر جنگا اتاں اور اللہ نبی تنے تنہا کافرانی مقابلہ میدان اوشتاتا اور اللہ نبی ما یک عجیب و غریبی اندازیا رجز و شعر وانگا۔ واجہ زبان اچھی طرح کا۔ واجہ کافراں مخاطب کو گوشگا لگے، انا النبی لا کذب، انا النبی لا کذب، انا ابن عبد المطلب۔ ہائے مردماں، گپے گوش بدارے، ما اللہ رسول و ما اللہ نبی و، اے گپے توکا ہچ دروگ و مان نیستے۔ ما اللہ ءِ سچائیں راستیں پیغمبروں، اور پیغمبر بزدل نباں، پیغمبر میدان یلہ نداں۔ من میدان اوشتات گوں شما دیما بیائے، اور دومی گپ ہمیشے، ما کئی نماسگوں، کئی چکو نماسگوں، ما عبدالمطلب نماسگوں۔ یک نیمگے گوشن ما اللہ نبی و، نبی بزدل نباں، نبی میدان یلہ ندیاں، نبی نتچاں، اور دومی ما عام خاندان مردمے نو، ما عبدالمطلب نماسگوں، اور قریش منی خاندانی، اور کائنات توکے مستری، مضبوط تری، طاقتور تری قبیلہ، قبیلہ سے قریش استے۔ من چون میدان یلہ دے؟ واجہ شعران وانگائیں، واجہ آنانا آواز دیگائیں۔ نو اللہ نبی چاریں، صحابہ شنگ و شانگا، صحابہ پریشانا، کس مئے نزدیکا نیاگائیں، صحابہ نقصان سگائیں۔ اللہ نبی صحابہ نا آواز دا کہ منی نزدیکا بیائے، منی نزدیکا بیائے، کمانڈر کرا بیائے، ذمہ دار کرا بیائے، شمئے صفانا ترتیب دا۔ صحابہ کرام اتکا واجہ کرا، لہتے صحابہ واجہ کرا جمع۔ سواری چہ ایر ات۔ سواری چہ ایر ات، اللہ نبی کرا، اللہ نبی، اللہ کرا دعا لوٹے، اے اللہ، تئی مدد ءِ ضرورت ایں، تئی کمک ءِ ضرورت ایں، مئے مدد و کمک ءَ بکن، مئے اے حالت ءَ را تبدیل بکن۔ اور واجہ دعا کو، دعا چہ بعد صحابہ کرام واجہ جلدی جلدی صفانی توکا آتاں، صف بندی کو، صحابہ کرام صف بست اور کافر نیمگا رہادگ بوتاں، کم و دیر نہ گوست کہ اللہ پاک مسلمانانا کامیابی دا۔ اے محمد رسول بہادری۔ آ صحابہ گوشی، ما درست میدان یلہ دا، بلے واجہ میدان یلہ نہ دا، واجہ تن تنہا اوشتاتگا، وتی خچرا سواری سراہیں اور شعر وانگاہیں اور گوشگا کہ محمد بزدلی نے کہ میدان یلہ دے۔ شمیشا رضی انس رضی اللہ تعالی عنہ فرمانگائیں کہ کان النبی صلی اللہ علیہ وسلم احسن الناس، اللہ نبی درسیں مردماں چہ زیادہ جلوہ ناک تر بوتا، و اشجع الناس، اللہ نبی درسیں مردماں چہ زیادہ بہادر بوتا، واجہ بہادر و دلیر بوتا۔ پدا فرمانی سیمی واجہ صفت، و اجود الناس، اللہ نبی درسیں مردماں چہ زیادہ دست پچ و زیادہ سخی بوتا۔ واجہ درسیں مردماں چہ زیادہ دست پچ و زیادہ سخی بوتا۔ کس واجہ سخاوت مقابلہ کت نہ کتا۔ دنیا ءِ توکے مستریں سخی و دست پچ آ کے اے بھائی؟ محمد رسول اللہ۔ اللہ نبی دست پچی، واجہ سخاوت، عجیب و غریبی۔ حضرت جابر بن عبداللہ ہما صحابی کہ جنگ احدا حضرت جابر بن عبداللہ ما اللہ راہ جنگ بوتگا، شہید کنگ بوتگا۔ جابر گوشی، من کسانوں، پتا وفات کتا اور منی گوہار نو ہشت گوہار اللہ منا داتا، اے گوہار سنبھالگیاں۔ پتا، پت اللہ را شہید بوتا، پتا بازیں وامی پہ منا وام بھی ہم دیگیاں، گوہار بھی سنبھالگیاں۔ اے دو بلاہیں غم منی جابر سرا ات، من کسانوں۔ گوشی، واقعہ بزاں بوتا، شی یک موقعیا ما نوک سوری کتگا، اللہ نبی ہمراہیا ما یک جنگیا در اتک، ما جنگیا شتاں، ما جنگے کنگا چہ بعد اللہ مارا کامیابی دا، ما واپس مدینہ نیمگا پیداکاں، واجہ ہمراہاں قافلہ، واجہ گوما ما گوں قافلہ گوناں گوں، وقتی کہ مدینہ بازار نزدیک رسے، مئے لوگ و جاگہ نزدیک رستاں، ہر مردمے دل ءِ تمنا ہمیشہ کہ من وتی سواری ءَ را تیز بتاچی، من درسنا چہ ساری لوگ ءَ سر بہ بی۔ لوگ ءِ محبت اللہ ہر کسی دل ءِ توکا مان کتا۔ بلے ما چاریں کہ واجہ مارا اجازت دیگا نہیں، پرچا قافلے توکا وڑ وڑیں سواری مانی، یکے سواری سستی، یکے تیزی، بلے تیزی سستیانی خیال داری بکناں، دیما مرواں، تاکہ آ ٹکٹکا بیاہاں گوں۔ شی واجہ چارے کہ چیزی نوجواناں آ جلدی کنگ لوٹاں کہ من جلدی لوگا سر بہ باں۔ گڑا اللہ نبیا ما اعلان کو، اگر کسی جلدی روگ لوٹی، آیا را من محمد نیمگا چہ اجازت ہے۔ برواں دیما، جلدی لوگا سر بہ باں۔ حضرت جابر فرمانی، شی منا یک اشترے گونا، منا سہری اشترے ما سرا کو، آیا را اسپیتی ٹک بھی ہم مانا۔ سہری اور اسپیتی اشتریا۔ گوشی، من وتی اشترا را تیز تاچگ شروع کو اور باقی صحابہ کہ آ جلدباز جلدی کنگا اتاں، آ بھی پشتا گون اتوں گوں۔ گوشی، منی اشتر، ما انچو وتی اشترا را تیز تاچے، تیز تاچے کہ درسی مردماں چی اشترا چی منی اشتر ساری۔ گوشی، ما وقت کم کہ دیما شتو، شی منی اشترا دم بو، منی سواریا دم بو اور منی سواریا بالکل وتی بریک جتاں اوشتات ہمیدا۔ دیما روگا نہیں۔ اور آ کہ پشت سواری اتاں مردمانی، آ اتکا منی اشترا را گوازینتی۔ نوں ما حیران بوتو کہ منی سواری اشترا دم برتگی۔ گوشی، اللہ نبی پشتا پیداکی۔ واجہ مئے نزیک ءَ رسے، من اشترا را زور دیگا، اشتر دیما برو، بلے اشتر زیادہ تیز روگا نہ، آست آست روگا ایں۔ شی واجہ منا آواز دا، اے جابر، وتی سواریا بدار، وتی سواریا بدار۔ گوشی، من وتی سواریا را داشت۔ اللہ نبی سواری سرا پیداکی، من اشترے نزدیک ءَ رسے، اللہ نبی ءَ چابک دستائیں، کوڑا دستائیں۔ شی واجہ وتی مبارکیں چابک و کوڑا را زو، منی ہما دم برتگیں اشترا را کمو چوجا، اے چابکا را چوجا، واجہ چابکے لگگے گوما، ما ہمے گندگاں کہ منی اشتر چو تیرے دیما روگا۔ تیرے دیما۔ چی سجی ما سواری، سوارانی سواری نہ باز ما دیما برتو رندا۔ ما کہ دیما روگا، شی واجہ بھی وتی سواری را تیز کو، آتک واجہ منی برابریا، واجہ بالکل منی آتک برابریا، اور واجہ گوشگا لگے، اے جابر، اشترا بہا کرے، اشترا بہا کرے۔ مگو واجہ بہا ہی کئی، مگو بہا ہی کئی۔ گوشی، واجہ گو بہا کنے، مگو بہا کئی۔ شما مدینہ سر بوتا، گوشی، ما وا لوگا شتا، اللہ نبی چیزی صحابہ کرام رے واجہ مسجد آش۔ سنت بھی ہمیشی، سفر چکائے، اپنے مسجد برو، میں تبلیغ ساتھی بھی نہیں گوشا۔ شی آ کہ ما جلباز اتاں، ما جتن، ما لوگ ءَ چیزے شتاں مردم، اور واجہ مسجد ءَ شو، ما لوگ ءِ روگا چی بعد، کمو دیراں چی بعد، من وتی ہما اشترارا آتکوں مسجد ءِ دروازگ ءِ دپا بست، مسجد ءَ پترتوں، واجہ خدمتا حاضر بوتوں، من گو اللہ ءِ نبی، ہما اشتر کہ تو گو کہ بہائے زوری، تو گو بہائے کنے، من گو من بہائے کیں، تو گو من بہائے زوری، اشتر آرتا ڈنا بستا۔ شی واجہ پاد ات، واجہ صحابگاں پر پجیا پاد ات، واجہ ات منی اشترا چپ و چاگردا واجہ ترے منی اشترا را چارگا لگے۔ اشترا را چارگا لگے، انچو کہ ما تو چیزی زوراں تحقیقانا ٹھیک ٹھاک چاراں آئیارا۔ ہاں، واجہ مکمل چارے، چارگا چی بعد واجہ گو، اے جابر، تی اشتر منی۔ مگو واجہ تئی؟ بلے نہ واجہ قیمت جنگا، نہ من قیمت جنگا۔ چچکی نہ واجہ منا گو بس واجہ من زورتا، من گو واجہ من ترا داتا، تئی۔ شما اشترا را واجہ حوالہ کو بستگنا، ما شتو لوگا۔ ما وقتی کہ لوگا سر بوتو، کم و دیرا چی بعد ما ہمے گندی کہ یک مردے دروازگا ٹکگائیں، دروازگا پچ کو۔ فرمائے کہ اللہ نبی قاصدوں، ہما اشتر کہ تو اللہ نبی کرا زرتا، واجہ منا آ اشترے قیمت، واجہ وت قیمت ادا کنگائیں۔ آئی چ گوشگا بغیر مالکے گا، شی اللہ نبی ءَ واجہ سخاوتا بچار، واجہ عطا بچار، واجہ دیگا بچار۔ گوشی اللہ نبی ءَ، اللہ نبی ءَ گپڑی، گپڑی سہرے ٹکر منی واسطہ دیم داتا۔ گپڑی ٹکر، شی ای سہرے ٹکر کہ منا داتا کہ ما حیران بوت کہ منی اشترے قیمت وہی نہیں، بس دا اشترے قیمت واجہ منی کرا دیم داتا۔ گپڑی سہرے ٹکر واجہ دیم داتگا۔ گوشی ما واجہ گیر ما دست گپتا، گوشی قیمت ما زرت، گوشی اشتر واجہ گو۔ گوشی وقتی کہ من نماز کی ٹیم گو، ما مسجد نبوی نماز آتکو، ما نماز چہ بعد واجہ خدمتا وقتی کہ روگا لگتو، واجہ منا گو، اے جابر، ترا اشتر قیمت رسے؟ من گو واجہ اشتر قیمت تو منا زبردست داتا، تو منا سک باز داتا، واقعی اشتر قیمت تو ادا کتا، اشتر قیمت منا رستگا۔ واجہ گو اے جابر کم انگا نزدیکا بیا، انگا نزدیکا بیا۔ شما نزدیکا آتکو، اللہ نبی گوشگا لگے، اے جابر، گپا گوش بدار، اشترے قیمت کہ من داتگا سہر، آ سہر بھی تئیاں، اور بیا وتی اشترا بزر، اشتر بھی ہم تئی۔ قیمت بھی تئی، تئی اشتر بھی دوبارہ مطلب تئی۔ اے محمد رسول سخاوت، اے محمد سخاوت۔ واجہ کرا نبوتا، ہمو واجہ سخاوت جنا، مے کرا است مانگا ندیاں، مے کرا است مانگا دست مچی نہ کنا، واجہ کرا نبوتا۔ واجہ دگرانی واسطہ، دگرانی کرا وام زرتا، آنی حاجت مند حاجت را پورا کتا۔ اے ٹیم اللہ نبی کے وفات کنگائیں، واجہ ہما جنگی پشک واجہ جنگا گورا بوتا، یہودی کرا واجہ بطور رہن ایر کتا، واجہ یہودی کرا ما 60 من جو استی، من لا زرتا۔ واجہ کرا پیسہ نیستا، گوشی واجہ وتی ہما ما جبہارا کہ جنگی کوٹے آیا منی کرا رہن بکا۔ زرتگاں واجہ وتی سرا کش نہ کتگاں، امت فقیر و غریبانی سرا کش کتگاں۔ واجہ کہ دنیا نہ بوتا، بلے اے کائنات مستری سخی استیا کہ بھئی محمد رسول اللہ۔ واجہ وفاتیا بعد واجہ مال و دولت الگ نہ داتا، واجہ درسی ہرچی کہ رستا واجہ، واجہ داتگاں، دست مچی کتگاں۔ اللہ نبی جابر آرا، جابر اشترا بھی واپس کاں اور پدا یہ قیمت آرا بھی ادا فرمانی۔ یہ کئی سخاوت ہے، یہ محمد رسول اللہ سخاوت ہے۔ اور آخری حدیث گپا جی۔ واجہ سخاوت تذکرہ کنگا ہاں۔ ما، علماء کرام، علماء کرام، ما شدی العلماء ورثۃ الانبیاء۔ علماء نبیانی وارثاں، چی وارثاں؟ نبی سخاوت وارثاں با۔ نبی شجاعت، نبی بہادری ہم وارث ما بباں، تنہا نبی علم وارث نہ، نبی اخلاق، نبی شر سلوک، نبی نماز، نبی تہجد۔ نبی مردمانی گوما شر اخلاق، نبی حسن و جمال اور نبی دستچی بھی ہم من نائیں بباں۔ اللہ مارا چو واجہ وڑا دستچ بھی ہم بکا، شمارا بھی ہم بکا۔ اور آخری مشکاة شریف حدیث واجہ بیان فرمائیں، اللہ نبی فرمایا، الا انبئکم بشرارکم۔ اللہ نبی فرمایا، اے منی صحابہ کرام، من شمارا شمے توکا، یعنی وتی امت توکا خرابیں مردمے بارا گوشی کہ خرابیں مردم کجامیں؟ من شمارا خرابیں مردمے بارا، خرابیں مردم کجامیں؟ اللہ مئے شمئے درستینانی حفاظت بکا۔ واجہ، ما چار نشانی بیان کو خرابیں مردمے۔ اگر کسے توکا اے چاریں ہستاں، واجہ گو اے دنیائے خرابیں مردمے۔ اولی اللہ نبی فرمایا، الذی یاکل وحدہ، الذی یاکل وحدہ، یکی ہما مردم کہ ورگ وا تنہا وا، ہما مردم کہ تنہا ورگ وا، واجہ فرمایا، اے خرابیں مردمے۔ تنہا ورگ مطلب چی؟ علماء کرام لکھاں کہ یک مردمے انچی متکبرے، انچی مغرورے کہ وتی غرور و تکبر وجہ آ چی کسارا وتی کرا ننادینی ورگ نواری۔ کسارا وتی ما مٹ نہ کنتی، تنہا ورگ وا۔ اچھا، اے وڑی مردم خرابیں مردم۔ تکبر کہ توکا باز انت۔ دومی، علماء تشریح لکھتا، اے ہما مردم بارائیں کہ اے مردم انچی حریص و لالچی، حریص و لالچی کہ بھئی دگرانا وتی درک و وتی پلیٹ توکا ورگ نوارینی، تنہا ورگ وا کہ بلکہ آ منی بہرا وا۔ اے حرص و لالچی وجہ آ چی تنہا ورگ وا۔ اے بلائیں کنجوس کن۔ ہاں، چنا ورا دستا چٹا نا۔ چنا ورا دستا چٹا۔ نان ورا دست چٹا نا، سمجھا کہ چیزی پھری پڑ چکے۔ اے ہما ہاں ورگے ٹیما کہ مارا کس مگندی، چی بشامہ جنا، بشامہ توکا ورگ ورا۔ واجہ گوشتگ وڑی مردمانا، الذی یاکل وحدہ، ہما مردم کہ تکبر و غرور وجہ چہ تنہا ورگ وا، یا کہ ہما مردم حرص و طمع و لالچ وجہ چہ تنہا ورگ وا، وتا کسارا وتی پلیٹ توکا شامل نہ کن، واجہ گو اے مردم خرابیں مردمے۔ دومی واجہ فرما کہ ویجلد عبدہ، یکی ہما مردم کہ وتی خادمارا، وتی مزدورارا، وتی داشتہارا، وتی لوگے خدمت کنوکارا کوڑا و چابک بجنتی۔ لوگے توکا خادم داشتا، کار کنوک داشتا، آئی سرا در حکم مہربان ببو۔ آ ٹیما مولد و غلامی بوتا۔ واجہ گوشتا، آ مردم کہ خادمانا چابک جاں، اے خرابیں مردمے۔ یک مردے اللہ، حضرت عبداللہ بن عمر فرمانی، واجہ کہ یک مردے است، فرمانی، واجہ، مارا، منا غلام است۔ منی غلام خطا کنا، غلطی کنا، من نافرمانی کنا، ما چنچو حد تک آنا معاف بکئی۔ واجہ فرمائے، اے صحابی، گپا گوش بدار، اگر تئی خادم یک روچے توکا 70 رندا غلطی بکا، تو 70 رندا آنا معاف۔ 70 رندا اگر غلطی بکن، 70 رندا آئی را معاف بکن۔ انتقام مگر، بدلہ مگر۔ اے اللہ نبی تعلیمی کئی واسطہ؟ ہما کہ ذمہ دار، ذمہ دار۔ اور واجہ گو، ہما خادم کہ تئی واسطہ ورگ بنائینی، آیا آسے تکلیف برداشت ہوتا، آسے گت برداشت ہوتا، ورگانا تیار کا، تئی دسترخوان سرا کاری کہ تو ورے ہے، اور واجہ گو، اے تکلیف ءَ را حقی بھی ہم است، تقاضا بھی ہمیش انت کہ تو اے غلام ءَ را، اے مالک وتی کشا نادر ملی کو تو یک جاگہ ورگ۔ اے نہ کہ اگر انسان نہ سمجھے کہ تو منی دیوان پرچہ نے دے جگہ ورگ ورے۔ ام سلمہ فرمانی، اللہ نبی مرض الموت، ہما بیماری کہ واجہ دنیا یلہ دا، واجہ بار بار امت ءَ گوشت، الصلاۃ، الصلاۃ وما ملکت ایمانکم۔ اے منی امت، نماز، نماز، نماز پابند، نماز یلہ مدے، اور وتی دستے چیرے مردمانی گوما شریں سلوک بکن۔ جنے گوما شریں سلوک، چکانی گوما شریں سلوک، خادم و نوکر و داشتہ داشتہ، کارندہ و کاروالا داشتہ، آنی گوما شریں سلوک بکنے، زندگی نماز۔ واجہ فرمائے، الذی یاکل وحدہ، ہما مردم کہ تنہا ورگ وا، تکبر و غرور وجہ چے یا کہ حرص و لالچ وجہ چے، واجہ گو اے خرابیں مردمے۔ دومی واجہ فرمائے، ویجلد عبدہ، ہما مردم سفر ءَ روگائے، تھنا روگائے، ہمراہی نزورے گوں وتی ہم گوما۔ واجہ گو اے کہ تھنا سفر کہ یک سفر کنوک تھنا، واجہ گو یک شیطانے، یک شیطانے۔ سفر ءَ کے بئی تو زانے، بیماری نی، حادثہ نی، واقعہ نی، روزانہ مردم گندگا ہاں، اللہ مکن سفر ءَ بیمار بہ بے، کے تئی علاج کا، کے ترا اسپتال ءَ با، تو درآمدی ئے، ہاں، کوچا سفر کنگا، سجا درآمد، ترا کس وتی گون نیستی۔ چشو واجہ گو اے مردم کہ تھنا سفر کا، اے خرابیں مردمے۔ لہذا احتیاط بوجے، احتیاط بوجے۔ مئے تربت ءَ ہما اولی واقعہ کہ کوچانی ٹکرگ ءَ بوتگ ءَ، ہما گوستگیں زمانہ ءَ 40 سال ءَ چہ ساری بلائیں حادثہ واقعہ بوتگ ءَ، مئے تربتی ساتھی ماسٹر منیر احمد چرما والا ساتھی ما کہ سال ءَ تمہیں 50 چار ما جتگ ءَ گوشی، قدرت خدا ءَ بچار ما کراچی ءَ تربت ءَ پیداک ءَ ما ہمے کوچانی گوں گون گوشی۔ بلے تبلیغی ساتھی عملانی پابندی، دعاہاں شما دعا سجا ونت وتارا دم کو، ما ہمے کوچانی سرا بوتاں۔ گوشی، اللہ ءِ نیمگا چہ من تنہا ہوں، دگہ منا مردم بھی گونی، دگہ منا مردم بھی گونی۔ اللہ شان ءَ بچار، گوشی، مئے کوچا دومی کوچ پر ڈک ہوا۔ گوشی، اللہ ءِ شان ءَ بچار، گوشی، اے کہ کوچ کہ ڈک وراں، اے کوچ ءِ چھت سداں، اے چھت چو ما پشتا روگائیں، دیمے مردماں چو درشانے روگا۔ چھت کہ رونا، چو گاڑی کہ ڈک وراں، اے چھت پشتا روت۔ اور مردمان آتی دیما نشتا، سیٹاں درشان بار مردم دیمے دے دگہ شوق۔ دیم سرا اڑی کن، دیم سیٹ منی دیما میں، ترا پشت دانا تربت ءَ مرو، ترا دیم تربت ءَ۔ چہ مصیبت مردم شوق کیا جی؟ حالانکہ حادثہ ما دیم زیادہ مصیبت کا کپا۔ گوشی اللہ ءِ شان بالکل گوشی چہ منا چہ ساری کہ سیٹی ادا تک ما چھتا درشان بوتا، چہ ادے رسگی گوما ما اے چھتے پشتے وزن زیادہ بوتا، ہمدا چست بوتا۔ گوشی گاڑی میں کپتا۔ گوشی ما بے ہوشاں، ما نزاناں مارا کیا کشے۔ گوشی ما وقتی کہ ہوش کئیں، چنچو گھنٹہ ءَ چہ بعد ما ہمے گندیں کہ من چہ گاڑی ءَ چہ ڈنوں اور یک مردے منی سر آئی کونڈے سرائیں اور منا ہمے گوشگائیں کہ لالا ترا چی بو، لالا ترا چی بو، لالا ترا چی بو۔ نوں ما ہوش و بے ہوش، ما ہوش و بے ہوش۔ منا اے مرد بار بار گوشت، لالا ترا چی بو، لالا ترا چی بو۔ چو وقتی کہ ما کمو صحیح ہوش ءَ آتکوں، برندا چارے کہ نہ ادا لالا ہست، نہ ادا مالا ہست۔ منا درا کہ اے لالا چہ اللہ چہ کجا دیم داتا، منا کشتگی چہ کوچے توکا، پدا منا ادا سنبھالتگی، منا آپی جتا، من فکر بودا آتکگوں، وقتی کہ مکمل بودا آتکگوں، لالا گارے۔ چی بوتگ؟ ہمے مبارکیں دعاہانی اللہ موکل دیم داتگ خاص۔ ما نوانا ترکاں، اس کی ڈنڈ وبے۔ دوشی دو برات زکی وارتی ہمے دشت پچارو کا درآمد نہ ہاں۔ دو برات گڑ جتا، ہمے ٹھیک ٹھیک شہید بوتا۔ دعا پرچہ نہ وانا؟ دعا کئی واسطہ؟ واجہ کئی واسطہ گوشتگا؟ واجہ انچو وت دعائے پابندی گڑا اے دعانی پابندی مارتو بھی ہم۔ گڑا تئی مدد واسطہ لالا کے، اگر نا دعا نہ وانے ترا، اگر وتی ذاتی لالا گون نی نا، واجہ گو ذاتی لالا گون نی کہ مصیبتی ما سفر تو کتی بیتی، تئی کمک کا بکا، گڑا تو دعا وانی اللہ لالا دیم دتی واسطہ۔ واجہ فرمائے، آ مردم کہ تنہا سفر کنو، شریں مردمے نہ، شریں مردمے نہ، تنہا سفر مکن، احتیاط بکن، احتیاط بکن۔ اور پدا چارمی واجہ فرمائے، وَيَمْنَعُ رِفْدَهُ، واجہ گو چارمی نشانی خرابیں مردمے ہمائیں کہ وتی عطا، وتی بخشش، وتی عطا و بخششا مردمانی سرا داریتی، یعنی مردمانا ہچ نہ دنتی۔ جگو ای بھی شریں مردمے نی، باز مردم نہ آستانا شروع بئی ٹھیک سخاوت کنن، دیا گاہاں دست بچے کنگا، اچانک گندے بئی دیا گی بند کو۔ تو بزان کہ اللہ منا ناراض ہے، اللہ چما چہ ناراض ہے۔ ای سخاوت کہ تو شروع کتا، اشیا وتی قبرا تک ببر کو، قبرا تک ببر کو، پورا کمال ہے۔ اینے کہ انو دیگائے پدا بند بکنے، چو جا مردم نیلا، مردم منا کشت، مردمان ترا نہ کشتا، تی دل خراب۔ تی دل نو جنگاہیں، تی گوشے کہ من خرچ کی بلکہ کم باں، واجہ فرمائے، اے دلال خرچ بکاں، خرچ بکاں، کمی ترسا مکاں، تو ادا مردمانی سر خرچ کرے، اللہ پاک تو روزہ تی سر خرچ کرے۔ وَيَمْنَعُ رِفْدَهُ، واجہ فرمائے، خرابیں مردم ہماہیں کہ وتی دست بچیا بند بکن، وتی سخاوت۔ سخاوتا عطا مردم سرا بند کاں، مردمان ہچ نہ دنتے۔ واجہ فرمائے ہر کجا مردم توکا اے چاریں صفت بہ باں۔ چی بی؟ یکے واجہ فرمائے کہ تنہا ورگ با، تنہا ورگ با، غلامانا بجا، تنہا سفر بکاں، وتی عطا و بخشش مردم سرا بند بکاں۔ واجہ گو اے خرابی مردمی۔ و دیما واجہ فرمائے کہ من شمارا پدا دیم گوشی کہ ای مردا چی دگہ خراب تری مردی بھی ہم است، آئی بارا شما گوشی۔ اشیا چی دگہ خراب تری مردمی است، واجہ آ ہمائی، آ ہمائی کہ آ مردم، مردمانی گوما بغض بداری اور مردم آئی گوما بغض بدارا۔ ای مردم چہ آئی چی خراب۔ بعض مردم شی کہ منا کسی تب نی، منا کسی دوستی نی، گڑا مردم وتی دوستی است۔ آ مردم تو چارے کہ ہر کسی گوما نفرت و بغض کنگا اینا، اللہ اشان مردم کہ آئی گوما بغض کنگا، واجہ کو ای مردم چہ آیا خراب تر، آ خرابی کہ خراب تر۔ واجہ فرمائے کہ مسلمان شان اشی، واجہ کو مسلمان محبت مرکزی، دگر گوما محبت کا، دگر آئی گوما محبت کا۔ المسلمان دگرے گوں محبت کن، دگہ آئی گوں محبت کن، اور آ مردم کہ کسی گوں محبت نہ کن، آئی توکا ہچ خیر و شری مان نی۔ واجہ حدیث۔ اور پد دیما واجہ فرمائے کہ من شمارا دیما انگا ای مردا چی خراب تری مردے بارا بگوشی، ای مردا چی خراب تری مردے بارا بگوشی۔ و دیما واجہ فرمائے کہ ای مردا چی خراب ترین مردم ہماہیں کہ دگرے دنیا ءِ فائدہ ءِ واسطہ وتی آخرت ءَ برباد کن۔ دگرے دنیائی فائدہ و نفع ءِ واسطہ وتی آخرت ءَ برباد بکن۔ زمین دگرے ئیگی، واجہ، اے زمین و منی نئیں، من زانی منی نئیں، بلے من قبضہ کی، تو لہذا منی گواہ بو، دروگیں گواہی بدے، تاکہ عدالت تو منی حق ءَ گواہی دیے، دو سیاہ مردم تو گواہی دیے، زمین منی بو۔ تو پہ مجبور من بوتے، منی براتی، منی برات اتکی، منی گوار اتکی، منی سیادی، بازار مردمے، اور تو شو دروگیں گواہی دا، دروگیں گواہی دے گناہ کبیرہ، گناہ کبیرہ والا جہنم ءَ سوچی سزا ءِ کاٹگا چہ بعد در کے۔ تو گواہی دا، عدالت ءَ فیصلہ کو زمین بھائی ہمیشی گے، تو آئی را زمین ءِ فائدہ دو، آئی دنیا ءِ فائدہ تو وتی آخرت ءَ چہ برباد۔ چلو نا، اے گپ سمجھا میں کہ دنیا ءِ فائدہ ترا بھی، پدا جہنم ءَ برو، گپ سمجھا کہ نا۔ بلے دنیا ءِ فائدہ آئی ءَ رسے تو وتی آخرت برباد کو، واجہ گو ای خراب ترین مردمی آئی چی کہ دگر دنیا ءِ واسطہ وتی آخرت ءَ خراب کنگ۔ احتیاط بوتی مسلمان۔ پدا واجہ فرمان کہ اشیا چی من شمارا زیادہ خراب ترین مردم بارا گوشی کہ یک مردے ہستی کہ آخری درجہ خرابی مردمی، آیا چہ دگہ دیما خراب ترین مردم نی۔ واجہ فرمائیں، آ ہما مردمے، آ ہما مردمے کہ وتی دین ءَ را بہا بکن اور دین ءَ بہا بکن دنیا بکن۔ دین ءَ را دنیا ءِ کمائینگ ءِ ذریعہ بہ بنائینی۔ دین ءَ بہا بکن، دنیا بہ کمائینی، اے دنیا ءِ درسیں خراب ترین مردماں چہ زیادہ خراب ترین۔ کہ دین ءَ بہا کن دنیا زوری، دین ءَ بہا کن دنیا زوری، سودا جن، سودا جن۔ مردم پیسہ دیاں، سامان زورا، اے ایمان داں، دین داں، اسلام ءَ بہا کن پہ چار کلدار ءِ واسطہ۔ چمیشا واجہ فرمائیں کہ منی امت ءِ سرا فتنہ یک انچیں دورے کہ ایمان ءَ را قدر و قیمت نہ بیتی اور مردم من وتی ایمان ءَ را چو پیماز و ٹماٹر ءِ وڑا بہا کناں، چار پیسہ ءِ خاطرا، منی زمین ءِ خاطرا، چی ءِ خاطرا وتی ایمان ءَ بہا کناں۔ واجہ گو آ چی من امت ءِ حال بیتی، یک مسلمان ءَ گندے، صبح مسلمانی، گڑا بیگاہ کافری، اگر بیگاہ مسلمان، مسلمانی بہا، مسلمانی بہا، ایمان بہا۔ جو اے خراب ترین مردمے کہ وتی دین ءَ بہا کن دنیا زوریتی۔ تو منی محترمیں دوستا، آتے انس فرمائے اگر اے دنیا والا ہاں، اللہ ءِ نبی درستی مردمان چی زیادہ چی بوتا بھئی؟ حسین و جمیل بوتا۔ اللہ ءِ نبی درستی مردمان چی زیادہ بہادر و دلیر بوتا۔ اللہ ءِ نبی درستی مردمان چی سخی اور دستکش بوتا۔ اللہ پاک میش میں توکا شجاعت و بہادری اور میش میں توکا واجہ والا صفت سخاوت و عطا بھی اللہ میش میں توکا مان بکنا کہ ما شما سخاوت بکنن، ما شما بدین۔ شما جا حالات خراب، بارڈر بنداں، ما پریشاناں، ما جمعہ بھی گوشتگا، بھئی مئے رزق دیوک نہ بارڈر ایں، نہ ملک پاکستان ایں، نہ ملک ہندوستان ایں، نہ دبئی و مسقط ایں، مارا کے رزق دیگا ایں بھئی؟ بارڈر پچ بہ بی یا کہ بند بہ بی، اللہ مارا شدا نہ کشی۔ ای کہ ایمان بونا، نہ بارڈر پچی کشی، نہ بارڈر بندی۔ وقتی کہ ایمان شیطانی، الشیطان یعدکم الفقر، واجہ گو شیطان، اللہ قرآن گوشی، شمارا من ترسینی فقر و فاقہ، شما غریب بے، خرچ مکنے، غریب بے، غریب بے، اٹھاں، دگرے محتاج بے، شیطان گوشی خرچ مکن، پٹے، اللہ گوشی نا، خرچ کن۔ تو ہمینچو خرچ کنے، ما ہمینچو ترا، ہمینچو ترا دیں۔ اے سخاوت کنے نا، عطا کنے، دیئے شر نہ، انو زمستان گرائیں، مدرسہ سفیر کاں، بزدارے کاں، مجبورے کاں، دالبندینے کاں، واشکے کاں، کوئٹہ کاں، الحمدللہ تربتے مردم۔ ما گوشتاں بھئی سخاوت بند مکنے نا، اللہ شما بارے بھی بند کن۔ ہاں، ما سخاوت، تربتے مردماں سخاوت کتا، دست پچی کتا، مرچی چاہے دشمن ہرچ وڑیں زوری بجان، اللہ مئے نہ بارڈرا بند کن، نہ مئے رزقا بند کن، نہ مئے عزتا بند کن۔ الحمدللہ اللہ پاک مارا گیش چہ گیشتر داں، اللہ مارا کم نہ داں۔ الحمدللہ مئے بلڈنگ گیشتر بوگا، مسجد گیشتر بوگا، مدرسہ گیشتر بوگا، نیکیں مردم گیشتر بوگا، گاڑی گیشتر بوگا، ہر کس کروڑا سواری تک۔ اللہ منا بھی گاڑی داتا۔ 6 لکھ مزورتا۔ سخاوت، سخاوت۔ درکائے چہ نوکراتا، کن ما علاقہ ہے، بلڈنگ لینا، سر بلڈنگ دیستا، مگر کٹوا۔ چیا فریاد کرے بھائی؟ سخاوت، سخاوت عطا، بدے اللہ تعالی دائیں، اللہ تعالی دائیں بس۔ علماء کو نزدیکی، تبلیغ کو نزدیکی، مدرسہ کو نزدیکی، نیت کو اللہ کو بغاوت مکن، اللہ ترا آباد کن، دشمن کا، دشمنانی سرا اللہ ترا نادمی آباد کن۔ اذا اللہ کو بغاوت کرے، اللہ ترا وتی جندے لوگے تو رسوا۔ اللہ پیش داشتا۔ ہما فرعون کہ حضرت موسیٰ ءِ کشگ ءِ خاطرا 70,000 بڈو کشتگ۔ اللہ گو تو کشوکے گڑا بکش، من موسیٰ کاری تئی سرا نادینی بوگی۔ تو لاکھ دیے بیا۔ ماتے تنخواہ بھی ہم دیے۔ آ کون ماتے کہ چکی میشہ تنخواہ گپتا؟ حضرت موسیٰ ءِ ماتا چلا۔ ہنگا میں مشکل اللہ قرآن کے قصہ انچو دین بیان کرتا، اللہ آیا کہ من سنبھالی کہ دست جنباری کو کشی۔ انہیں کہ آ چیری تانکہ تی پوش بدا۔ آ تو کفار بکنی اللہ کو صندوقی توکا بکنی، داری میتے بکنی، فوجی پیدا کا داری میتے بکنی، چیری بھی چیری ماتے کو دریا بھی دے۔ اللہ دریا بھی دے نہیں۔ ما گوشی کسی ما گوشی دریا چی اللہ کو دریا بنی، دریا بھی نہ گوشی۔ دریا کجا با؟ اللہ کو فرعون کے بار کشتن، چی، چی، چی بول رہا ہے؟ فرعون کے بار، ما گوشی فرعون دستا مگا کہ اللہ کو بھئی مسئلہ منی، فرعون کے بار نی باری چاری فرعون چی بکن۔ آتکا فرعون دیما ایریں، فرعون گوشی، ای ہما منو دے منا گوشی، گوشی بیا، ای ہمیشہ کہ منا گوشی، جان گوشی تو بلائیں بیوقوف ہے، ترا ای منو گوشی، تو بلائیں ٹھر باش ترا گوشی۔ شپے تو ماتی نی کئی چکی باری، چہ درگے با چہ اتکا، ترا و چکی تو سنٹے ترا کلام جتا، شپ چپ کنا۔ نو چک پار کے پتا را کشی، نو ہمیں نگاہ واقعی من لوگا کے رودی، گڑا من چک کو بھی من چک کشی، اللہ کو سب تھتے جنتا بھی کشی۔ یہ اللہ چو قصہ بیان نہ ہوتا کر مسلمان دوست، ایمان کے چمان بچہ ہے واسطہ۔ اللہ عبادی مبو۔ اللہ کو بغاوت مکن، اللہ تر دشمن کو قطر سبز و آباد۔ یہ روڈ بنا، الحمدللہ، ما پیدا کو روڈ بنا، ماشاءاللہ۔ برگائی نا؟ یہ تربت بنے تا، بنی انشاءاللہ، بنی اللہ انچو بنانی تی نا دنیا حیرانی۔ پوری دنیا چمن مکران سر، پوری دنیا چم سر۔ وقت چا پریشان؟ پوری دنیا اللہ کاری، پوری دنیا مان سرا خرچ کر۔ یہ تربت زمین بچوں کو بابا جان۔ مستر کاروبار ہم زمین ہے۔ مستر کاروبار ہم زمین ہے۔ سورے نہیں۔ یہ زمین مفتا بہا ہوگا نا، یا اللہ مان ترا دیا گائیں، مان ترا دیا گائیں، اللہ عزت دیا گائیں، دولت آرا گائیں، مان تو فقیر نہ با انشاءاللہ، اللہ مان ترا دنیا گشت دا، بلے شرط ہمیشی دستانا باندھ، دستانا۔